سلام سلام زخبركم تاتلتي أنهار إنفو سلام كتبلو تسفى يقبر خم يغنيهم بملوخهم لومي بزعبا حد صارنا immigration قدات يخير لنا بروجرامنا إلى معنتي قالها أبديت بزعبا سلام تصمدو قلت زبل بقدامي أبتي أبزي أبريد سلزنوركو بزح يزاربني بزعبو تزلنا مدباتك بو غيرنا قد زاربينا مالتي أفكت سادي زلنا بتي جزء بسترخبه كم تزبلكم مالتي أب حتصير زتوكره وي anyway أبتي دحارك زارو اللي so today أبتي فيسبوك أبتي ناينيرنا بجرين كارد أبزي عرستون كم زرايكم زلو بجرين كارد مقاش حدا جني عنده هني متسألو يزبل إذا خا بزحات سبات كم مقشة أبز ملسو لزلو نا أمريكا مالتيو permanent residents وي قوامتي تقمتي وي LPR تباهيلو زفلت مالتيو تاكارها جرين كارد تباهيلت فلت وي جرين كارد هولدر تباهيلي فلت سب مالتيو كل سب كم زفلتو أب أمريكا زغمت مالتيو resident وي residency permanent residency وي resident card قال تباهيلو هاي فلت أب كال عدتات مالتيو أب هاجرات عربكا إقامة مالتي وي ناي نبارنت ورقت مالتي بحد سيرو أب أمريكا جرين كارد يتبع دارجا زي فلتا يلن مالتي أب موفي أب زخون النجار جرين كارد قدم ولا تم تاتا ناتا كطلياني راتا ورقت كمزي هارد كوبي بيبر عينت هارد بيبر كوميا قطيلة سلازم نبرت أبوي تسم تواهيو دهار ندا غيرت حبرة دهري بلاستيك كوينا قلة أب مونغو نايب حق قطيلة نيرا مالتي أبز حالي فعسر تعمل أب جيزي أوباما دهري هجها قيهن تاشو من مثل الله مالتي زحات سوات فلتوين سو إذا كارد ديا أب أمريكا بتسرح ختنبر بغوا منت زوها وركا ملالي ورقت وي فقاد مالتي كل سب كم زفلتو أب أمريكا أب 10 عامات يتحدث مالتي وانس جرين كارد مسرخوكا نا 10 عامات يتقلقل أب 10 عامات كتحدث مالتي قال يوم ناب سيتيزنشيب وي ناي زيغنت ناي أمريكا ختركب وي أبلاي ختقبر تدليها ن زيغا ناي أمريكاوي أبنت بمرعان تغينو أب 3 عامات ريسيدنت تصنح 3 عامات دحري 3 عامات أبلاي ختقبر تخيل مالتي بريفيجي وي بخالي بأسايلم بفيزا بقلقل زمت تخينو هاي تقلسب أب 5 عامات إليجيبل يخون عشمو قبل أبليكيشن كمل ناي سيتيزنشيب يزبل تحق مالتي قال يوم قن دارقا ناي سيتيزنشيب قداي بزح أي قدسلون يوم ويمكا أبتي عدوم كم كالاي زيغا سيلة الرئي زي قلنا تهاليكا ناي أمريكا السنة معقاب بنبارنت تراي زنبرو له مالتي اجي تا باسبورت ناي هاجر كارتليكا تجيش مالتي جيشكا تنص ግን ቀይድ ኣሎ ኣብቲ ቀይድታት ኣሎ እቲ መገሻ ማለት እዩ በዚ ናይ ኢሚግሬሽን ሕግ ናይ USCIS ዘውፅኦ ሕግታት ኣሎ ጋይድላይንስ ኣሎ ፖሊሲታት ኣሎ ማለት እዩ መሰል ኣለካ ከምቲ ግቡእን መሰልን ዝበሃል ራይትስ ኤንድ ሪስፖንሲቢሊቲስ ዝበሃል ማለት እዩ ናይ ዜግነት ኣሎ ናይ እቲ ነባሪ ከዓ ናይ እቲ ግሪን ካርድ ሆልደር ከዓ ኣሎ تاتسقى مقشة كل جزء مغنياتو ناي باسبورت ناي عاد انتهاليو تيكيتا قروتو خيري نابت زدلي هاجر مالتي ناب هاجرو بتصيهم استوسن جزء مالتي سقع عمت يتصنع سقع شدشت ورحي قالو حقتات مغنياتو متيخا ابلاي كتقبر تخون كان زيغنت بفلاي تي اب دغه تصنحو خال امريكا وصاي تصنحو زحصر خونا له زبل الله سو نوي زرزرات الله بوليسات مالتي لومي سو يكون المزاربينا مالتي جرين كارد زلوم سبات
كم مجش أبز متصلو بفلاي ميتين سمنان معالتي انت حليفهم شدش تروح معالتيو أبز من لسلو ناي US Customs زبهالو له ناي جمركون ناي CPP زبهالو أبتحت DHS و Department of Homeland Security سرح أكاليو أبتي مجمع بإيربورت تي نتي ورات خازري ناي انتري ستامبس قبرلكا خالق بمصخايو تي بورت اوف انتري زبلو بتزعت خايو ايربورت مالتي جم سبات اب قربا غيزي اب زحلف خلت ورحي بفلاي شمنت ابا شدشت ورحي صنحو كاول لعلن صنحو بزحات سبات كما عينت كومبلينس ترعانات ماتي مالتي توم ناي سي بي بي اوفيسرات فورم 407 تبهال لا وي فورم اي 407 تبهال فرمو እንዳበሉ ብዙሕ ጣጣ ብዙሕ ወጠጥ ብዙሕ ሕተታት አቤኔርካ ብፍላሽ ዝተወሰነ ሃገራት ማለት እዩ ምስቲ ናይ ጸጥታ ገለ ጸገማት ዘሎ ታርጌት ገይሮም ንምንታይ ከይድካ እንታይ ክትገብር ከይድካ እንታይ ኣለካው መን ኣለካው ንምንታይ ክንዲ ዝጸኒሕኻ ዝብል ቅድሚ ሕጂ ዘይነበረ ሕተታት የዋጥሮም አለው ዝብል ጥርዓናት መጽዩ ካብ ኢሚግሬሽን ሎየራት አው ዝረበሉ ቀኒ ማለት እዩ ስለዚህ እዚያ ምናልባት ህዝብና ብፍላይ ምስቲ ቋንቋ ጸገም ዘለዎም ሰባት ብፍላይ ታርጌት ይገብሩሉ ዝብልካ ሰሚዕና ማለት እዩ እጂ እንታይ ትፈርም ኣለኻ ስለዚህ ትፈልጥ ምናልባት ገሊኦም ክድርበሹ ይኽእሉ ወይ مأتويت ورقة مسيلهم تا فورم أبز دحر شير جبراي انتهى تقول انتهى ترجمة ندبلنا ونكيدنا جيتهم سي بي بي زبهالو تم أبتي ايربورت مجمرة أدخل لها تورات خا تشيكس جبرو الجاونتك بين آتيها أبيت أنيها كل نجار تصنع مالتي Department of Homeland Security ملو سلت أنا بلوم كبلوها حتى خاطر تقبلوها زخون عينة حتى أرولك مسكلا وحتى ونزحتة تلو بزحيتي زلو أجي 280 أنا معالتي مالت شدش تورحي من اليو زصنحو مثلا له زخون حتت أبين يركا جلزبل خبل كاو حليفون انتايم زغور زلو حجي تا أبزخ رواية صنحي له كان فورم تملا مالتي record of abandonment of status of residency مالتي تبل سانتا مالتي بغزا فقادي بغزا دديتي زينا ريسيدنسي مسلي انتاشم يقول فلخو ايدلني دحر هجن كم وادي سانتا فرينكايا دحريو اي فلتكون وي تاشمو ختبل ازي اصقامي رينستيت كوفنت جرين كارد أي كالي دارجة سلزن تاتو زلا زخون عينت كاب دقة بتملسلو كاب هاجر كان بأمريكا بتملسلو كتفرمي بالكان زخون وفرم تيلومكا جاج كري لني جاج مجمرة خري دللي ويلو يري خزارة رجل لنيلكا كتفرم خجددوها في التنيوم هراس زجورو مالو قريهم ختحدقوهم استبعلوا بفلاي جبن جلس صنعهم ريكورد نزيهم يوم تارجت زجور زلوا مالتي قال يوم كاب قال حجرات استوسنا حجرات أبتي ليست أزنبرا مالتيو بو متن تي تارجت نقوم عينة سواتيم زجور أفكم زي زنبرو سواتيم مالتي تي عندي جت سجام كوين زلوا سلازي خمسة عينة أبزقات أمكم أبتي إيربورت لو يريكر إلني مش لو يريك زراربي they have the right to remain silent in America ولا قبلنيا يبلوها زخون عينت مس أوفيسرات تطواب زبلكا وين مرمرة you have the right to remain silent زبل عنقصات اللو مالتي أب حقتات أمريكا مثلا لك سوق كتقول أي ملسين يزارويني جاج كي أب طبعا جاج كي قربكو بتشو عيبلني ختبل مثلا لك بحيلة أجددو زاروكا أجددو زفرمك ويلو يري خزارة ربيلكا بتسبت اليومكا دويلكا خمس قط يمن اللويلكا لو ير يزارولكا أتليست مثلكا إكسرسايز تقول لك رايد حنين بار أنا مأتويتي هتخوني لك
ሓንቲ ግዜ ምስ ፈረምካ እንታይ ትብል ክሪኤኩም እየ ብዙ ማለት ስለዚ እዚኣ እታ ሓበሬታ ክነመሓላለፋ ዝደለና ብዙሓት ሰባት እውን ኣብ ካልእ ሜድያታት ዝረኣኹ ብፍላይ ቋንቋ ከምዚ ደርገፍገፍ ትብል ገለመታት ትኾንካ ይሓቱኻ ገለ ነርቨስ ትኾን ኢኻ ኢንፋክት እታ ሽሙ ኦፊሰር ከዘራርበካ ከሎ ወይ ፖሊስ ጠጠው ከብለካ ከሎ ብዙሓት ሰባት ነርቨስ ስለ ትኸውን ዋላ እተን ዝነበራኻ ስለ ዝጠፍኣ ከምዞም ዓይነት ሰባት ብፍላይ ታርጌት ይገብሩ ኣለዉ ዝብል ብዙሕ ሰርኩሌት ክገብር ቀኒ ኣሎ ኢንፎርሜሽን እዚ ምምሕዳር ትራምፕ ሓደ ካብቲ ታርጌት ዝገብሮ ዘሎ ማለት እዩ ነቶም ገበነኛታት ነቶም ሕጊ ዝሰበሩ ተባሂሎም ግሪን ካርድ ሕጂ እንታይ ዝበሃል ዘሎ ግሪን ካርድ ፕሪቪሌጅ ዝተዋሃበካ ግዴታ ወይ ቀዋሚ ኣይኮነን እዮም ዝብሉ ዘሎ ሕጂ ናይ ሕጂ ምሕዳር ከም ሓለፋ ከም ሓደ ታሽሙ እምበር መሰል ኣይኮነን ስለዚ ግሪን ካርድ ቅድም ቪዛ እዩ ነይሩ እሱ ቪዛ is a privilege ማለት እዩ ኣሜሪካ ክትመፅእ ቱሪስት ቪዛ ይኹን ስቱደንት ቪዛ ካልእ ዝኾነ ቪዛታት ፕሪቪሌጅ ማዕፆና ከፊትና ወይ ክትመሃር ዲኻ ወይ ዓዲ ክትርኢ ዲኻ ወይ ንግዜኡ ክትሰርሕ ዲኻ ከም ሓለፋ ስለ ዝተዋሃበካ ሕግታት ናይ ዓድናኻ ክተኸብር ኣለካ if you break the law we will revoke it catch and revoke ትብልካ ሓዳሽ ፖሊሲ ምፅኦም ኣሎ ቅድሚ ሰሙን ማለት እዩ ሳም ከሪአኩም እዩ ንቪዛ ሆልደርስ ነይሩ ከምዚ ሕጂ ኸ ግሪን ካርድ እውን ከምኡ ዓይነት ብከምኡ ይርእይዎ ኣሎ ማለት እዩ it can be revoked at any time ይብል ኣሎ ክትሕደግ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እዚኣ ጥንቅቕ ክትብሉ ኣለኩም ማለት እዩ ብፍላይ ካብ ደገ ኣብ ትመፅሉ ማለት እዩ እቲ ፎርም ነዚኣ ትመስል ኣብዚ ኸወፅእ እስኪ ለምስሊ እዚኣ ፎርም እዚኣ ፈርማ ትበሃል ዘላ let me scroll down እዚኣ እታ ፎርም ኣብዚ ላትኩም ስማ እዞም ክገብረ እስኪ record of abandonment of lawful permanent resident status እያ ትብል እዚኣ ምፍራምካ ሬከርድ ትገብሮ ኣለኻ ማለት እዩ abandonment እዚ abandonment ዝብል ቃል ይጎድፈለኹ ማለት እቲ በቃ ገዲፈዮ እቲ ሬሲደንሲ ዝሃብኩምኒ ይጎድፈለኹ ብገዛእ ፍቓደይ እያ ከም ሬከርድ ተታሒዙ خلاص እዚኣ ፈሪምዋ እዩ ግሪን ካርድ ሆልደር ኣይኮነን ሬሲደንት ናይ ዓድና ኣይኮነን ተባሂሉ እታ ግሪን ካርድ ተረከባ ድሕሪ ንዓድኻ ተመለስ ትበሃል ማለት እዩ ስለዚ እዚ እቲ ፀገም ማለት እዩ ብዙሓት ሰባት ደርቢሾም ዝፈረሙሉ ስለዚ እዚኣ ታሽሙ ፅቡቅ ጌራ ከሪአኩም እየ ብዚ ዙም ክንገብራ ኢና እዚኣ እታ ፎርም I-407 እያ ትበሃል ማለት እዚኣ እታ ስም ናይታ ፎርም ዝርዝራቱኻ ኣብዚ ኣሎ ማለት እዩ ዝኽሪ ስለዚ ምስ መፅኻ ኣብዚ ሬጅስትሬሽን ናምበር እቲ ኤ እያ ትጅምርታ ታሽሙ ኣብዚ ቁፅርታት ኣሎ ናይታ ግሪን ካርድ ቁፅርካ ኣብዚ ኣቱ ስምካ ኣድራሻኻ ገለታት በርዝደይ ገለ ኩሉ መሊኻ ካንትሪ ኦፍ በርት ካንትሪ ኦፍ ሲቲዝንሽፕ ልክ ከም ዝኾነ ፎርምታት ትመልኦ ኣድረስ ገለታት ኣሎ ኩሉ መዓስ ወፂኻ ካብቲ ዓዲ ገለ ዝብል ትመልኦ ፎርምታት እዩ ማለት እዩ ድሕሪኡ ኣብዚኣ ኣላታ ቀንዲ ማለት እዩ እዚኣ እታ በዚኣ ክከራኸረካ ዝኽእል እቲ ኦፊሰር ማለት እዩ ድሕሪ ምስ ፈረምካ እንታይ ትብል ዘላ ትፍርም ከለኻ እንታይ I knowingly willingly and affirmatively declare that I currently have no intention of residing permanently in the United States and that by signing and submitting this form I intend to record the fact that I have knowingly and willingly abandoned my LPR status in the United States. I have reviewed the form and its instructions a hearing before an immigration judge about whether I have abandoned my LPR status in the United States. By signing and submitting this form, I knowingly, willingly, and actively waive my rights to such hearing. በዚያ እዮም ዘሽክዕዎም ማለት እዩ ኮነ ኢለ ብፍላጥ ብገዛእ ፍቓደይ ብሙሉእ ማለት ተደራቢሸ ወይ ገለ ኣይኮነን እያ ትብል ማለት እዩ بملو فقاد بملو دليتي برغصنت يوج الله ياتول declared that I currently have no intention
of residing permanently in the United States ይብላል ማለት ዝኾነ ዓይነት ባህጊ ወይ ድልየት ከም ዘይብለይ ኣብ ኣሜሪካ ክቕመጥ ብገዛ ፌርማይ ብገዛ ድልየተይ የረጋግጸልኩም LPR status lawful permanent resident ማለት LPR እዚ status እዚ ዝተዋሃበኒ ሓለፋ ወይ መስል ወይ status ወይ ዘለኹ ኩነት ኣብ ኣሜሪካ ይጎድፈለኹ ማለት እዩ ወይ ይጥንጥነለኹ ማለት እዩ ብሓፂር ኣባንደን ማለት ምጥንጣን ማለት እዩ ይጥንጥነለኹ አይደልን እታ ናይ ጃጅ ትብል ከኣብዚ ወላ መሰለ ያለኸ ጃጅ ክትሪ ግን waive ገይረ የለኹ my rights to such hearing ኣብ ጃጅ ናይ ምቕራብ መስል immigration judge ማለት እዩ immigration judge ክርኢ ደልየ ወይ ናብ ጃጅ ክቐርብ ይኽእል እንተይልካ ከገድዶኻ ይኽእሉን እዩ ስቑኢልካ እንተፈሪንካ ግን እቲ ናይ ጃጅ ምርኣይ ወይ ኣብ ጃጅ ምቕራብ እንደገና ኣብዚኣ ካልኣይ ዘደግዮም I knowingly willingly and affirmatively waive my rights to such hearing ንኸምዚ ዓይነት ኣብ ጃጅ ናይ ምቕራብ መሰላት ገዲፈ የለኹ ወይ ከምዚ ሸለሊለ የለኹ ወይ waive ገይረ የለኹ እሞ ይፍርም ኣለኹ እያ ትብል ማለት እዩ ስለዚ እዚኣ ዋንስ ምስ ፈረንካያ ሲግኔቸር ኣሎ ስምካ ኣብዚ ዕለት ዝተፈረመሉ ዕለት ድሕሪ መዓ ሰላም ማለት እዩ ኣብዚ ኩሉ ኢንፎርሜሽን ኣብዚ ኣቱ ኣብቲ ጋቨርንመንት ዳታ ኣቱ ድሕሪ ተወዲአ ስለዚ እዚኣ እታ ፎርም ማለት እዩ እዚኣ ብዙሓት ሰባት ተደርቢሾም ዝፈረሙ ኣለዉ የገድዶም ኣለዉ በቃ እቲ ተፅዕኖ ዘሎ ዋላ ግሪን ካርድ ምህላው ሲ ዳርጋ ዋላ ሓንቲ እንዳኾነ ይመፅእ ኣሎ እሞ ኣዝዩ ታሽሙ ዘይተርፍ ዘይኮይኑ ዘይምጋሽ ሓይሽ ብፍላይ ኣብዚ ምሕዳር ዘሎ ከቢድ ታሽም እዩ ዘሎ ፀገማት ማለት እዩ ዘሎ እዚ ናይ ብሓቂ ብዙሓት ጥርዓናት እዩ ዝቐርብ ዘሎ ከምዚ ዓይነት ማለት እዩ ስለዚ ምጥንቃቕ ክነብል ኣለና ማለት ዘይተርፍ ጉዕዞ እንተኾይኑ ወርሒ ገለ ድሓኒ ወርሒ ክልተ ወርሒ ግን ትመፅእ ከለኻ ወላ እቲ እሱ እውን ከም ምክንያት ብፍላይ እቲ ናይ ቋንቋ ገለታት መራዮም ዘብልሉ ዘሎ ብዙ ግዜ እዚ ኣብቲ ሓለፈ ተቂስና ነርና ናይ CDL ገለገለ ናይ ኣውት ኦፍ ሰርቪስ ገብሮ ገለ ይበሃል ኣሎ ይሰርሑሉ እዮም ዘሎ በቃ እዚ ምሕዳር ብጣዕሚ ስትሪክት ዝኾነ ኣካይዳ እዩ ዘሎ ማለት እዩ ካልእ እቲ ናይ ቪዛ ምናልባት ብቪዛ ዝመፅእ እንተሊኻ ካልእ ኣላ ኣብዚ ናይ ቪዛ ትብል እንታይ እዮም ዝብላ እታ ካች ኤን ሪቮክ እጂ ብፍላይ እዚ ዋላ ናይ ግሪን ካርድ ገበን ዘለዎ ከምዚ DUI ካልእ ገበናት ወይ ሕጊ ዝሰበረ ናይ ኣሜሪካ ንዖም እዮም ቀንዲ ታርጌት ከዓ ዝገብሩ ዘሎ ማለት ስለዚ ብክልተ ሰለስተ ሸነኽ እዮም ዝደልይዎ ዘሎ ነገርካ እዮም ዳርጋ ዝደልዩኻ ማለት እዩ ስለዚ እቲ ህዝቢ ኣብዚ ክጥንቀቕ ኣሎ ኢና ንብል ማለት እዩ so this again እዚኣ አንተ ጥቕሳ ዝነበርኩ ናይ new catch and revoke policy for visa holders እዚኣ እዚኣ ናይ ቪዛ ሰባት እዮም እዚኦም ከዓ እዚኦም ቪዛ ኣብዚ ኣብ መእተዊታት ትብላላ on April 30 2025 ቅድሚ ሰሙን ገለቢሉ ማለት እዩ US Department of State እቲ ዲፓርትመንት ኦፍ ስቴት ወይ ወፃኢ ጉዳይ ሚኒስትር ናይ ኣሜሪካ እቲ ቪዛ ዝብል ኣብቲ ካንስለር ኣፌር ኣብ ደገ ኣብቲ ኤምባሲ ኣብ ካልእ ኩሉ ነዚ ናይ ፎሬን ጉዳይ ዝርኢ ፓስፖርት እውን ናይ ኣሜሪካ ዝህብ ኣካል እዚ ማለት US ዲፓርትመንት ኦፍ ስቴት ማለት እዚ እዚኦም እቲ ቪዛ ዝህብ ኩሉ ሓላፍነት ናይ እዚ ዲፓርትመንት እዩ ማለት እዩ ዲፓርትመንት ኦፍ ስቴት announced a new catch and revoke policy for visa holders in the United States. One strike catch and revoke policy. ስለዚ ዝኾነ ዓይነት ሕጊ ወይ ገለ ሰበረ ወይ ዝኾነ ዝተረኸበ ቀልጢፍካ ሒዝካ ምሕዳግ ማለት እዩ catch and revoke ትብል እዚኣ ከዓ ምናልባት ብቪዛ ገለ ዝመፅእ ክትጥንቀቑ ኣለኩም ንብል ማለት እዩ ምናልባት ብቪዛ ናይ ናን ኢሚግራንት ቪዛ ንባዕሉ ብሕፀ ገለ ዝመፅእ ኣለዋ ደቂ ኣንስትዮ ስጋዕቲ ታሽ ፐርማነንት ሬሲደንት ትኸውን ኣብ ዝኾነ ገበን ገለ ክትጥንቀቕ ኣለዋ ማለት እዩ ዋላ ቲኬት ዘለዎም ገለታት
እጅ ቼክ ይገብሮም ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ግዜ ከፊ እዩ ዘሎ ሶ እንታይ ኢና ንብል ንሕና ኣብቲ ዝመፅእ ዓመታት ኣብዚ ብፍላይ ምሕዳር ክሳብ ዘሎ ቁሩብ ጥንቃቐ ካብ ቅድም ዝለዓለ ጥንቃቐ ክገብር ኣለዎ ንብል ማለት እዩ ቆመታ ምኽሪ ምናልባት ከምዚ ሓበሬታ ከምዚታት ይህሉ ከሎ ምናልባት ኣድላይ ዘበለ ግዜ ብዝተረኸበ ክንነብሎ ኢና ማለት እዩ ምናልባት ኣገዳሲ ይኸውን ህዝብና ብፍላይ እታ ናይ ግሪን ካርድ ብዙሓት ሰባት ብመገሻ ስድራ ንምርኣይ ገለ ስጋዕ ዓመት ስጋዕ 6 ወርሒ ገለ ዘብል ግን ሕጂ እታ 6 ወርሒ ንባዕላ ብጣዕሚ ኣብ ታርጌት ተእትዎም ኣላ ንብዙሓት ሰባት ማለት እዩ ካልእ ኣብቲ ፌስቡክ ጠቒሰ ነይረ ናይ 21 ሃገራት እውን ከይኸይድ ኣብዚ ናይ ስቴት ዲፓርትመንት እዚ ንባዕሉ ዘወፅእ ናይ ዩኤስ ሲቲዝንስ ኣብ ደገ ዘሎ ኩነታት ኣብቲ ናቶም ዌብሳይት ዝሕብሩ ነቶም ዩኤስ ሲቲዝን ዝኾነ ሰብ ፓስፖርት ዘሎ ናይ ኣሜሪካ ማለት እዩ ዜጋ ናይ ኣሜሪካ ወላ ገለ ሃገራት ከይትኸዱ ዝብል መጠንቀቕታ ኣውፂኡሎ ማለት 21 ሃገራት ሕጂ እዚታት ብከምኡ እንዳተኸታተልና ምናልባት ነቲ ህዝቢ ዘገድሶ እንተልዩ ኣብ ከምኡ ሓበሬታ እንተልዩ ኣብዚ ክነቕርቦ ኢና ማለት እዩ እዚ ይመስል ናይ ሎሚ ዘለኒ ፕሮግራም ካልእ እቲ ናይ ሰላም ዝብል ናይ ፅምዶ ገለ ሰላም ፅቡቕ እዩ ምናልባት ኣብ ዝሓለፈ ጠቒሰ ነይረ ኣብዚ ለኩም ቅድሚ ሰሙን ዲና ገለ ዘወረድና ኣብኡ ጠቒሰ ኣለኹ ናተይ ሓሳብ ናተይ ርእይቶ ሰላም ፅቡቕ እዩ ሰላም ሕማቕ ሰላምን ፅቡቕ ኩናትን የለን ዝብል ምስል ኣሎ ናይ ቤንጃሚን ፍራንክሊን ዝበሃል ዲፕሎማት መጀመርያ ዲፕሎማት ናይ ኣሜሪካ ዝነበረ ናይ ፀረ በርቂ ታሽሙ ዝመሃዘ ኣብ $100 ዘሎ ሰብኣይ በራሕ ሰብኣይ ቤንጃሚን ፍራንክሊን ናቱ ምስላ እዚያ ሕማቕ ሰላምን ፅቡቕ ኩናትን የለን ዝብል ፍልጥ ምስል ኣላቶ ብኣያ ነስጠቕሶ ግን حساباتك عند معرارخة دحر بايتا نايتي كونتات اندافلتك نعنا بزي وقع من قدي نعنا بحدقا بزي اتو من قدي كخونا اللو زخون نقورو نقرنات زبيلي نيرو تزرزراوي تاشو ما اقول لكم ابزي انهار انفو زحالي في السمون ابيلي له so I don't have a lot to say about it again مالتي እንደገና ፖለቲክስ ገለ ብዙሕ ኣብዚ ዝዛረብ ኣይደልን يعني هاي ترافيك يزلو everywhere تريهم بزاف بوليتيكا بزاف قال بزح مدققام طراي خون مالتي مالبات important انت خوينو زخون عينت انتنا بوليتيكاوي ابكال كيدكا وي ديبيت عينت كم تقدم نقبر نورنا وي تاشمو مالبات مست بويكوت زقبركو بزح كانسل غيريا بزعمت تصقمات نغيركم يقول الفسلست سبات تزاريهم نيرو ستيل بزح ملسي هابكم مالتي ግን if there is some كما عينت زدل ነገር ተሃልዩ ወይ ዲቤት ዲ ወይ ክልተ ተጻራሪ ዲ ወይ ተመሳሳሊ ርእይቶ ክቀርብ ኣሎ ትብሉ እንተኾንኩም ነቶም ሰብ ሜድያ ትህዝቢ ከምኡ ነይሩ ቅድም ከምዛ ሓሳብ ከምዛ ክዛረበልና ይኽእል ወይ ከምዛ ሓሳብ ከምዛ ክቀርበልና ይኽእል ተባሂሉ ብከምኡ ዝመጽእ ነይሩ ማለት እዩ ከምኡ እንተልዩ ንህዝቢ exceptional ዝኾነ ጉዳያት ተዲ ምናልባት መጽእ ይኸይደ ማለት እዩ exceptional ማለት እዩ እምበር ደና ቢና appetite ኣብዚ ግን ኢንፎርሜሽን ዝብልኩም ዝኾነ ሓበሬታ ወይ ገለገለ እምበር ኣብዚ ፖለቲካ ክነብል ኣይደልን እየ ብፍላይ ናይ ዝኸባቢና ምናልባት ግን ሓድሽ ነገር ተልዩ ኣድላይ እንተ ኮይኑ ትግዜውን ሕፅረት ስለ ዘለና ምናልባት ድሕሪ ኢድ ገለ መገሻታት ኣለኒ ሶ ብቮይስ ኦቨር قبري خيدي السون حسبه خالق زعبا هيستوري دي ويكال حتصير ستوريز جلز بلالو زي بزح تاشم زمصني ابتي انباكس بفويس اوفر خنقبر نخيدينا معناتها تابزي تعمل بوتا انت عليه بالفويس اوفر بسئلي قال انداك انا برنا خنقربوينا مالت زخونه ارست وي زخونه هيستوري دي قال تاريخ قال خم كومنتات مالتي we need information و entertaining አዘናጋዒ ገለ ንብሎ ነምጽና ቅድምት ማለት ዘወረድኳን ይራና ይዝሆነ من ሰበይቱ ዝቆተለ ፖሊስ ዝብል ትዘሎ ድራማታት ኣብዚ ናይ ሓዳር ገለ ብዙሕ ዘጋጥም ከም ዓይነት ፖሊስ ሰበይቱ ባዕሉ ሻት ገይርዋ
خم بعلا نفسهم زغتلت قدف إلى دام انطلقوا هريماتو جن بدحريتها تهرم بعلو قتيلو أخون السومالي تجن كوبي رايت سترايك رغيبة مالتي داون غيرو ما مالتي ليندا زي صقم غيرا سا تشيك تقبر لي ليندا كوبي رايت قلمله نايتم اي اي تاشملو التيم مالتي قرب تبيلا مالتي كوبي رايت حليفات نيرا انا اديت غيري زقربو مالتي سو كوبي رايت نيرو سترايك اغاتي منا بخما داون كوين الله السا مالتي وريد الله كما عينت قلتاتينا نبل لخالق زي زلو خنتات من البات تريول لهم زقل تمتم زغن صلاتات تقلقل ذات we have to be vigilant حجون ابزخونه سبن منتاي نحاده قطقعو منتاي يقبل زدلي تي تشفينو تصنحه لذي زلو خنتاتون بكلتا سايد اندارا خام خالي حايش قليوم تا انجيرو مابتي تصقم مابتي كوينات اب اقرقر يو ساتهم تقطعهم اللو قالتون ارتراويان زمسلنا نبره دارغا سغيروم تصنحلو so we don't know خمي خوني تخونتا زرياتاتون الله بزي حقاهم منقد بخمي يمثل مثلو يراش تزاربكو زولكو ناي ديفيميشن مالتي ناي تقنن ناي تصلمه قال دليتكا تزاربكا مخاد يلن حقي انتاي يبل انت عينت كحساون بزح يوم نعي تزاربوني مش بزحات بيرات كونتاكت غيره بخمز داون خنقبرو يناتي زلو انفورميشن زي اللي حسوت زي اللي تاشمو متصهلو فيجيلنتلي رينا تطوخن بلا لنا خا قال سبكا خمزي ايتملسو ወይ تزارو زبللو زي قبول ايكون ማለት ምክንያቱ بعلها حليفكا نت ጉዳይ ሪኢኻ መርሚርካ عقب إلكان تخونكا تي بعل ጉዳይ تي ما ዝባሃል ዘሎ መይ ብሱቅ ክብል ይኽእል ማለት እዩ ንሄካ ትጎርፈውን ንዕቕና ክንደይ 4 ዓመት ዝገደፍና ኢዳ 50 ዓመትና ንኸይድ ኣለና ግን ብዙሕ ሱቕካ ጽቡቕ ስለ ዘይኮነ ኣብዚ ፋክት ቼክ ፈትዮም ኣለዉ ብዙሓት ሰባት ፋክት ቼክ እንዳገበርና ኢና ንኸይድ ዘለና ሓንቲ ፋክት ቼክ ተሪፋትንላ ናይ ብሓቂ ዝገርም ማለት ብዝምድና እውን ዝተራኸቡ እዮም ማለት ኤርትራ መስለኒ ነይሩ ዳርጋ ሰገረ ዝወድ ማለት እዩ ብዙሕ ታሽሙ ኢሎ ምስጢራት ኣሎ ዝወፅእ ኣነ ዘይፈልጦ ነበርኩ ብዙሕ ዝፈለጥኮ ነገር ኣሎ ዳስዋዮም ካዚ ዕገርግሩ ዘሎ ሓቂ መውፃእ ይጅምር ከሎ እቲ ዕግርግር ወይ በዝን ተበዚሑ ፀገም ከም ዘሎ ሰብ ክርድኦ ኣሎ ማለት እዩ ሰብ ኣፀልሚቶም ጥራይ ተጨፊኑ ክኸይድ ተዓፊኑ ብምስ ኢንፎርሜሽን ዲስኢንፎርሜሽን ክነብር እዮም ደልዩ ትሰብ ሶ ኣብዚ በብቁሩብ ነተንፈሰ ስለ ዘለና ፅብቕቲ መተንፈሰ ረኺብና ኣለና ደምስስ የለ ገለ የለ ሰቲ ሓቅታት በብቁሩብ ክወፅእ እቲ ንመንስያት ንሓስቦ استمرتات قصالي مالتي غيزه اشترخه خم زولكو مالتي ناتي غيزه بغمت بزح ريتات يزمصن ولاتنا يوتيوبرات አለው so I'm not a YouTuber so far I can't in the future እንዳኸደ ይኸይድ ከሎ to guide night to audience guide ዝገብረካ ብኡ እንዳራና ይኹን ከይና ማለት እዩ ናይ ፈትሒ ሓንቲ ኸዕለኩም ፈትሒ ክበሃል ከሎ እንታይ እዩ حنت علال كلمة خادم زنا رستي غند زينين مالتي نايلومي سو اب تشاينا زقات انا حنتي فتح انتايو قد مهجي تقيسي نير فتح سي زخونه ነገር ከጋጥም كله نحنا انتاينا سوق نبل سوق انتيلكاتي تزارو كله ايتطلو تزي مزراب تتاشمو ስለዚህ በዚህ ዘሻድኖም ዘሎ ነቶም ሓሶት እዚ ጃዓብ ሊልካ ሰብ ፈሪሑ የብል ከይህረም እንታሽሙ ከይባሃል እንታይ ዓይነት መቕጻዕ ተወርዶ ከም ዝኽእል ካብ ዘይ ምፍላጥ ገለሎ እቲ ህዝቢ ጃጂ ስለ ዝጸንሕ ኣብኡ ክነብር ከዓ ዝደልዩ ስለዚ ሓቂ ይወፅእ ከሎ በቲ እዚ ክንመራመር ኣለና ብኩሉ 3D ክሪኦ ኣለና ነገራት ማለት እዩ ሶ ፍትሒ ሓደ ግዜ ኣብ ቻይና ሓንቲ ኣብ ጋዝ ስቴሽን ሰርሕ ማለት እዩ ኣብዚ እንደ መሓጣ ናይ ነዳዲ እጂ ኣብ ሓደ መሓጣ ወይ እንደ ነዳዲ ኣብዚ ሰልፍ ሰርቪስ እዩ ባዕልኻ ሰልፍ እንታሽም ጌርካ ተቐድሕ ካርድ ዲኻ ትኸፍል ወይ ኣብ ደገ ወይ ኣብ ውሽጢ ባዕልኻ ክትቀድሕ ኣብ መብዛሕትኡ ሃገራት ተሪኻ ግን ኣሎ ጠጠው ዝብል ክልተ ሰለስተ ሰብ ኣሎ ፉል ግበረለይ ትብሎ ገብረልካ ተን ዋጋ ናይተን ገንዘብ ትህቦ ማለት እዩ በተ ዓዳድ ወይ ታ ቆፃሪት ማለት እዩ
منسي وده هفتامي سي كلاس مرسيدس حيزو أبتي نداد قده يمتص مالتي حنت قال تشايناويت أو تبرل من اللي يبلا يملأ الله تملأ البسام مالتيو قدي حمس ودقت فول جيرا كندزي حساب كاتبلو تي مستيات كفيت نايت باسنجر سايد كم زيلو يدير بيلا مالتي تجنزب أبقى صقابينيا تاشمي ود هفتامي ود مليونير سي كلاس مرسيدس ماكينة حيزي حداش اجي الساعة سرحاي قوم عينت كندي قلت امسل زقاتما تنجنزب على الى السو يخيد ولا حنتي مثلا ابتي سي سي تي كاميرا تبعل تي اشمو اللهم مالتي ابتي وشتي كاميراتات አሉ كل ጊዜ ابدغ ዝነበሩ ካስተመራት ከምኡ ካል ዝቆድ ሕዝ ዝነበሩ ይሪኦን እዚ ጉዳይ ይስምዑ ማለት ኩሉ ጊዜ ፍትሕ እንታይ ኣብ ካል ዓመጽ ይወርድ ከሎ ወይ ዘይ ፍትሓዊ ነገር ይወርድ ከሎ ጠጠው እንተ ዘይልካ صباح نقول باخاي مالتي زينا نحنا لاك نقول مالتي أبزناتنا كوميونيتيز ببزي سوق يلكا تحالفو نقرات صباح نقول باخاي تطو انت يلكا حماس طريق الله حماق طريق الله هاقن تسوون سقطك ولي خيري تنتسيلوني ترف مالتي دحريو تم كاستمرات كيدوم زي فيديو من انتاواي زيلوم الكاميرا رئينا تباهيلو قلمتات نتوانا ينقرو توانا سا نورمال بنورمال حليفات تانيرا إذا قداي سكاليتي جورو مالتي تكاميرا يرأي تاج نايتي تاشو لايسنس بليت نايت ودي يرأي ماني مخاني فلت مولو ميلات هاتي زرقحو خمزة عينة تسقابينيا خمزة جيروانا حانت مسكينيتي أبقى تعدر بيلا حد تسقابينيا يلو يزرقحو الميلاتات أبسمون كندي مليون سبريو مالتي تي استقبرت قرص أبيلهم كم دا دربيلا خيدو ماكينو من مخانة تفريتو بمولن غاز ستيشنات أبتن دانا دا بتعدز اللوع ما نمسب كي قد حلو تباهيلهم كامبين يقولوا هذا كامبين يقولوا كلهم زيس ودن تماتيكم ما نمسب كي قد حلو إمبارغو خمزنا انت عايشو إمبارغو مالتي بكا خلت عمت ملوء قطعهم خلت عمت دفع بمترون بسكلتان بقلن بغوينو مالتي هاتبلو موتور سايكل حيزون زغد حل يلن من مخانو من النت تفليتو سؤلون قلن بقلن مصيوم أبقى لتعطيفو أتسألمتها بلهم مانغريت فتحي مصيوم لانا تقوى خلت عمت تقوصي دهري سات إلو سواي مالتي كمزة عينت كلهم مدالنا دعوة فتحي وي خمزي تغيير ويلنا سوقنا جاجمنتال كان مخان جاجمنتال حبرتسب يعبن جاجمنتال حبرتسب كل جزء يدربش متصاوت ما نمزخو دون بي جاجمنتال حدا يتقع ولا حدا انتاي باك جراوند كتفلط لك فتحي حنتي انش كتخون تخيليا قرب تتمراميركا دحرتها قداي جاج انت غيركا نفسها حميتك لها صباح نقول اباخا تطوز بالكاون يلن مالتي ስለዚህ እዚኣ ከም መዛዘሚት እዚኣ ከም ስቶሪ ማለት እዩ ከምዚ ዓይነት ስቶሪታት እውን ኣለና ብቮይስ ኦቨር ከም ዝብልኩም ምናልባት ተቢሉ ገሊኦም ካሜራ ገለ ዝብሉን ኣለዉ ሱቕ ክረአይ ማለት እዩ ኣነ ኣብዚ ናተይ ላፕቶፕ እየ ዘብሎ ሳምናተ ዩቱበር ከም ዝብልኩም ባት if I have any useful information ገለ ሻዕ ስትራይክ የጋጥመና ከሎ ኣደነ ሊንዳ ተሸኺያ ደንቅን سترايك أقاطعنا مالتي ناي كوبيرايت that's why دام غيرنا تاتاشو أما أبقى تالي بسلام يرخبنا أنت عنتو يقولكم if there is something زي تعرفتها اللي تدارينا مستميدا أنا أروان خيدنا أنت قدم مالتي أما مساهم صنعه عبد المحمد يغني لي